الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، بامقصد خطابات تساں احباب سݨ چکے ہو۔ مختصر جیں وقت اچ چند معروضات اور چند گزارشات تساں احباب دی سماعت دے حوالے کرݨا چاہنداں۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا اے مل ٻہݨا، سݨنا سݨاوݨا اور محترم جناب قاری سجاد بلوچ صاحب دا اے خوبصورت انتظام کرݨا اور انہاں دے معاونین دا، انہاں دی ٹیم دا، نوجوان عزیزاں دا، انہاں دے شانہ بشانہ تعاون کرݨا، اللہ سوہݨا اپݨی بارگاہ اچ قبول فرماوے اور نجات دا ذریعہ بݨاوے۔ اساں سارے بندے اپݨی زندگی اچ خیر چاہندے ہیں۔ ساݙی اے تمنا ہے، ساݙی اے خواہش ہے، ساݙا اے ٹارگٹ ہے اور ساݙا اے ارادہ ہے کہ ساݙے اندر اللہ خیر پیدا کرے۔ ساݙے گھر اچ، ساݙی فصل اچ، ساݙے کاروبار اچ، ساݙے ٻالیں ٻچیں اچ، ساݙی زندگی اچ اللہ خیر پیدا کرے۔ اچھی بات ہے اور اچھی سوچ ہے، اچھی چاہت ہے، اچھی خواہش ہے اور اچھا ٹارگٹ ہے۔ اور خیر دے بغیر گزارا ہی کوئی نہیں۔ خیر ہر بندے دی ضرورت، کیونکہ خیر نال ہی سکون ممکن ہے۔ زندگی دی جیڑھی لذت ہے اور زندگی دا جیڑھا اطمینان ہے اور سکون ہے، او خیر نال ہی ممکن ہے۔ خیر ضروری ہے۔ والدین اپݨی اولاد دے حق کے دعا کریندن، خیر نال ونڄو، خیر نال ولو۔ ہر بندہ اپݨے کاروبار دا افتتاح کرویندے دعا دے ذریعے، اور دعا اچ اے دعا کثرت نال کیتی ویندی ہے کہ اللہ انہاں دے کاروبار اچ خیر پیدا کرے۔ نکاح دے موقع تے دعا کیتی ویندی ہے کہ یا اللہ انہاں دی جوڑی اچ، نکاح اچ خیر پیدا کر۔ ہر بندے دی چاہت ہے کہ ساݙے معاملات اچ اللہ خیر پیدا کرے، اور کوشش بھی کرنی چاہیے کہ ساݙے اندر خیر آوے۔ میں جݙاں تہاکوں ملساں یا دعا کریساں، یار اللہ تیݙو خیر کرے، تساں میݙے حق اچ ایہا دعا کریسو، یار اللہ تیݙو خیر کرے۔ خیر ٻہوں وݙی نعمت اور خیر ٻہوں وݙا خزانہ ہے۔ جیڑھے بندے دی زندگی اچ خیر آ ونڄے، اللہ اوندے مسئلے حل کر ݙیندے۔ ہاں بھئی، طبیعت دا حال ݙیو، جواب ملدے بھئی ہݨ خیر ہے۔ فلاں مسئلہ، جواب ملدے بھئی ہݨ خیر ہے۔ یعنی خیر ہے جیڑھی، اے ہر بندے کوں ضرورت ہے۔ لیکن اساں کݙاہیں وی او کم نہیں کیتے جیڑھے کم خیر دا ذریعہ بݨن، جیڑھے کم خیر دا سبب بݨن۔ خیر سارے چاہندے ہیں۔ اوندی آواز کوئی نہیں، انہیں دی آواز کوئی نہیں، ایندی ہے، انہیں دی کوئی نہیں، ہے تے تھوڑی ہے۔ حالانکہ حقیقت اے ہے، ساکوں چاہیدا اے ہے کہ اگر اساں چاہندے ہیں کہ خیر ہووے، ول اوندا طریقہ کار اے ہے کہ کم وی او کروں جیڑھے کم خیر دا ذریعہ بݨدن، خیر دا سبب بݨدن۔ کم ساݙے سارے شر آلے ہن، منگدے خیر ہیں۔ نماز اچ خیر آئی، روزے اچ خیر آئی، نیکی اچ خیر آئی، معاف کر ݙیوݨ اچ خیر آئی، عبادت اچ خیر آئی، تلاوت اچ خیر آئی۔ اساں او خیر کݙے نہیں کیتی، او کم کݙے نہیں کیتے۔ صدقہ کرݨ اچ خیر آئی، لیکن اساں او کم کݙے نہیں کیتے۔ نیت ساݙی اے ہے کہ اللہ ساݙے اچ خیر پیدا کرے، لیکن ساݙے اعمال، ساݙے معاملات، ساݙے جیڑھے کم ہن، انہاں دے اندر خیر کائنی۔ کم ساݙے سارے شر آلے، کم ساݙے سارے الٹے۔ اور زندگی دے اندر جیڑھے ساݙے اعمال ہن، او سارے شرارت اور جھگڑے دا ذریعہ ہن، اور آپس وچ لڑائی دا ذریعہ ہن، اور آپس وچ نفرت دا ذریعہ ہن، اور آپس وچ آپس دی دوری دا ذریعہ ہن۔ حالانکہ اساں دین دا اگر مطالعہ کروں، اللہ نے قرآن کریم وچ اور نبی کریم علیہ السلام نے اپݨے فرامین وچ ساکوں اے وضاحت نال ݙسے کہ اے کم کرو، ایندے وچ خیر ہیوے، اے کم کرو، ایندے وچ خیر ہیوے، اے کم کرو، ایندے وچ خیر ہیوے۔ خیر آلے رستے ݙسائے ڳئے، خیر آلے کم ݙسائے ڳئے۔ اگر تساں خیر چاہندے ہو، بیماری کیں، تکلیف کیں، آزمائش کیں، شرمندگی کیں، اور بے برکتی کیں، گھاٹے نقصان خسارے کیں، ول تہاکوں او اعمال کرݨے پوسن جیڑھے اعمال دے ذریعے خیر پیدا تھیوی۔ ول اللہ خیر پیدا کریسی۔ اور ول ساݙے گھر اچ، ساݙے رشتے اچ، ساݙے تعلق اچ، ساݙی فصل اچ، ساݙی دکان اچ، ساݙے کاروبار اچ اللہ خیر پیدا کریسی۔ میں تہاݙے سامݨے چند قرآن مجید دی چند آیات جنہاں دے اندر اللہ نے خیر دے کم ݙسائن، او رکھݨا چاہنداں تھوڑے جیہے وقت وچ، تاکہ تہاݙی ساݙی اے بات سمجھ اچ آ ونڄے۔ پہلا کم اللہ نے جیڑھا خیر دا ݙسے، او کیڑھا ہے؟ تاکہ اساں تساں سارے کروں تے اللہ اوندے بدلے اچ خیر پیدا کریسی۔ جلے اللہ خود فرمیندا پئے کہ ایں کم اچ خیر ہیوے، ایں کم اچ خیر ہیوے، تے او کم ساکوں نہیں چھوڑݨے چاہیدے۔ اوندے بدلے اچ اللہ خیر پیدا کریسی۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اچ سورۃ النور اچ 18واں سپارہ ہے، آیت نمبر 27 ہے۔ اللہ تعالیٰ نے اہل ایمان کوں ہک خیر دا کم ݙسائے، او تساں وی سمجھو۔ اللہ پاک نے ایمانداریں کوں ہک خیر دا کم ݙسائے کہ اگر تساں او کم کیتا چا تے تہاݙے اندر خیر پیدا تھی ویسی۔ یا اللہ، او کیڑھا کم ہے؟ اللہ تعالیٰ نے فرمایا، يا يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون۔ اے ہک کم ہے خیر دا۔ اللہ تعالیٰ نے قرآن کا ہݨ ترجمہ سݨو تے اللہ کیا آکھݨ چاہندا ہے۔ ول کوشش کرو ایندے اتے عمل کرݨ دی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، اے ایماندارو، يا أيها الذين آمنوا، اے ایماندارو، سورۃ النور، اے ایماندارو، تساں آہدے ودے ہو کہ اللہ ساݙے اچ خیر پیدا کرے، ساݙے اچ اللہ خیر پیدا کرے، ساݙے اتے اللہ خیر نازل کرے۔ تساں چاہندے ہو تہاݙے گھر وچ خیر آوے، تساں چاہندے ہو تہاݙے رشتے وچ خیر آوے، تساں چاہندے ہو تہاݙے معاملات وچ خیر آوے، ول تہاکوں کیا کرݨا چاہیدا ہے؟ جی اللہ، کیا کرݨا چاہیدا ہے؟ اللہ فرمیندے، لا تدخلوا بيوتا غير بيوتكم، اپݨے گھریں دے علاوہ جنہاں دے گھر وچ وی داخل تھیوݨ لڳو، بوا دا گھر ہے، چاچے دا گھر ہے، مامے دا گھر ہے، سوتر دا گھر ہے، بھرا دا گھر ہے، ہمسائے دا گھر ہے، رشتہ داریں دا گھر ہے، اپݨے گھر دے علاوہ جیندے گھر وچ داخل تھیوݨ لڳو، او تئیں داخل نہ تھئے کرو جے تئیں پہلے اجازت نہ منگو۔ اے اصول ہے۔ ساریاں کوں اللہ نے اصول ݙسے۔ تہاݙی مرضی، ایندے اچ خیر ہے، ایندے اچ خیر ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا، تساں داخل نہیں تھیوݨا اپݨی بیٹی دے گھر، اپݨے داماد دے گھر، اپݨے سسرال دے گھر داخل تھیوݨ کے منع نہیں کیتا ڳیا۔ اجازت گھنݨی ہے پہلے۔ داخل تھیوو، لیکن پہلے کیا گھنݨی ہے؟ ٻولو، اجازت۔ اے اخلاقی طریقہ ہے، بہترین معاشرے دی بہترین تربیت دی عکاسی ہے، اور اے معاشرتی خوبصورتی دا اصول ہے۔ سمجھ آندی پئی؟ خاندانی لوگیں دی علامت۔ سمجھ آندی پئی؟ اور اے پرائیویسی ہوندی ہے، راز دیاں کجھ چیزاں ہوندن، ٹھیک ہے نا سئیں؟ کہیں دے معاملات وچ بغیر اجازت دے دخل اندازی وی مناسب نہیں، اے وی غیر مناسب طریقہ ہے۔ ایویں بھیݙ ٻکری آلی کار جیݙے منہ آیا وڑیا ڳیا۔ جانور اچ تے انسان اچ فرق ہووݨا چاہیے، حیوان اچ تے انسان اچ فرق ہو۔ اللہ تعالیٰ نے قرآن کریم اچ فرمائے، اے پہلا کم ہے خیر دا، کریسو تو خیر آویسی، نہ کریسو خیر کائنا آسی۔ اے یاد رکھے، نہ دھی بھیݨ دی عزت محفوظ رہسی، نہ ہی میݙا ایمان محفوظ رہسی۔ اے یاد رکھے، اے جتنا وی ساݙے مسائل ہن، اوندی وجہ ہی ہے کہ میں کݙہیں ونڈ نہیں کیتی، میں کݙہیں سختی نہیں کیتی، میں کݙہیں توجہ نہیں کیتی۔ جیڑھا میݙے گھر آندا پئے ٹھیک ہے، میں جیندے گھر لڳا ڳیا ٹھیک ہے۔ دوستی اپݨی جگہ، لیکن دوست او کیہاں دوست ہے جیڑھا پتھاری تے آ ٻہے؟ او کیہاں دوست ہے جیڑھا چلھ تے آ ٻہے؟ او کیہاں دوست ہے جیڑھا اپݨے بھرا دی عزت دے کٹھے آ ٻہے، دوست دی عزت دے کٹھے آ ٻہے؟ اے دوست نہیں، اے دشمن ہے۔ جیہاں سݙݨ والا بے غیرت ہے، جیہاں ونڄ کے اوندی چلھ تے ٻہݨ والا بے غیرت ہے۔ ݙوہائیں اچ انسانیت کائنی۔ آہدے ساݙی اتنی تعلق داری ہے، اتنی دوستی ہے، اتنی قربت ہے، نہ انہیں کݙہیں ساݙے کے پردہ کیتے، نہ اساں کݙہیں انہیں کے پردہ کیتے۔ عجیب دنیا ہے۔ مسائل دا کون ذمہ وار ہے بھائی؟ اے جیݙی وݙی کلوزنگ ہے، اے جیݙی وݙی قربت ہے کہ تہاکوں اپݨے پرائے دی سنڄاݨ ہی نہیں رہی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا، بھئی تہاکوں خیر دا کم ݙساں تے منڈھ وچ ݙساں، پہلے پہلے ݙساں، تساں ایندے اتے عمل کرو، تہاݙے وچ خیر آسی۔ اے اوکھا کم، اے جرات والا کم ہے، وا جیڑھا سٹینڈ گھنسی، اے اوندی دلیری ہی ہوسی۔ یعنی اپݨی بھیݨ کوں آکھݨا کہ بھݨیجے ساݙے بغیر اجازت دے نہ آون، بھرا کوں آکھݨا کہ بھتریجے میݙے بغیر اجازت دے میݙے گھر نہ آون، پتریں کوں آکھݨا کہ بھرا دے گھر یا بوا دے گھر یا چاچے دے گھر بغیر اجازت دے نہیں ویݨا، داماد کوں آکھݨا کہ میݙے گھر بغیر اجازت دے نہیں آوݨا، اپݨے بھݨویے کوں آکھݨا، بہنوئی کوں کہ میݙے گھر میݙی اجازت دے بغیر نہیں آوݨا۔ ساݙے معاشرے چ اے ڳالھ کرو، رشتیں دے ترٹݨ دا خطرہ ہوندے، رشتیں دے ترٹݨ دا خطرہ ہوندے۔ بے شک ترٹ ونڄن، کوئی مسئلہ نہیں، لیکن اسلام پہلے، اسلام پہلے۔ قرآن نے اساکوں عمل ݙسایا، اگر تہاکوں خیر چاہیدی ہے، بغیر کہیں دی اجازت دے نہ کہیں دے گھر ونڄو، نہ ہی کہیں کوں اپݨی چلھ تے آوݨ ݙیو، کوئی ضرورت نہیں۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے نبی علیہ السلام فرمایا، میں جنت اچ ڳیا، عمر تیݙا محل ݙٹھم، میݙا دل آہدا میں داخل تھیواں، لیکن داخل نمی تھیا، فذکرت غیرتک، تیݙی غیرت یاد آ ڳئی کہ بغیر اجازت دے کہیں دے گھر داخل نہیں تھیندا اور نہ ہی کہیں کوں تھیوݨ نہیں، ہیں واسطے میکوں غیرت آ ڳئی ہے اور تیݙی غیرت یاد آ ڳئی ہے کہ عمر دے گھر جنت والے محل وچ میں بغیر اجازت دے کیویں داخل ہوواں؟ عمر ہوویا پچھاں ول ونڄاں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ساݙا ڳاہ جتا کھڑے اتھاں۔ جماعت الدعوہ دے عظیم رہنما، مفکر اسلام محترم پروفیسر حافظ محمد سعید صاحب، اصل سرگودھے دے ہن۔ بہاول پور اچ انہاں دے ماما جی رہندے ہن، پروفیسر عبداللہ بہاول پوری رحمت اللہ علیہ۔ او غالباً کوئی عمرے دے ارادے نال ٻاہر ویندے پئے ہن تے حافظ صاحب دی والدہ نے انہاں کوں بھیجا بھئی پتر توں پچھوں انہاں دے گھر رہویں۔ او بہاول پور پہنچے، پراݨی بات ہے۔ ماما جی پچھے، جی پتر کیݙے آئیں؟ تہاکوں ملݨ آیاں۔ اماں جی آکھے بھئی او عمرے تے ویسن، توں گھر رہیں۔ انہاں آکھے، پتر توں کیویں گھر رہ سڳدیں؟ میݙیاں بیٹیاں جوان ہن، جوان بیٹیاں دے ہونجے جوان بھانجا گھر اچ کیویں رہ سڳدے؟ اے تے اسلام اجازت نہیں ݙیندا، اے تے اسلام اجازت نہیں ݙیندا، اے کیویں ہو سڳدے؟ لیکن ڳالھ بڑی اہم ہے، عزت تہاݙی بچ ویسی، دھی بھیݨ دی زندگی بچ ویسی۔ سٹینڈ گھنو، شریعت آہدی ہے، قرآن آہدے، غیرت ݙکھاؤ، دلیری ݙکھاؤ، بہادری ݙکھاؤ۔ ناراض تھیندے رشتہ دار تھیوݨ ݙیو، منہ سڄیندے سڄݨ ݙیو، لیکن غیرت دا مظاہرہ کرو۔ نبی کریم علیہ السلام بغیر اجازت دے حضرت عمر دے گھر داخل نہیں ہوئے۔ تیکوں کہیں اختیار ݙتے؟ بھائی بندی اپݨی جگہ، یاری اپݨی جگہ، دوستی اپݨی جگہ۔ اے پہلا اصول ہے جیندے اتے میں تیں عمل چا کیتا، اللہ وسیب کوں ٹھیک کر ݙیسی۔ یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا علی اہلہا، ذلکم خیر لکم، ذلکم خیر لکم، ذلکم خیر لکم لعلکم تذکرون۔ اللہ تعالیٰ فرمیندے، ایماندارو، جیڑھے ویلے کہیں دے گھر داخل تھیوݨ لڳو، او تئیں داخل نہ تھئے کرو، پہلے سلام کیتا کرو، اجازت طلب کیتی کرو، سلام کیتا کرو۔ اور ایں آیت کریمہ کے اڳوں والی آیت کریمہ ہے جے ہک واری سلام کرو، ݙو واری سلام کرو، ترائے واری سلام کرو۔ ترائے واری سلام کرݨ دے بعد اگر انہاں نے ولدا نہیں ݙتا، اگر انہاں نے اجازت نہیں ݙتی، بغیر ناراضگی دے واپس ول ونڄو۔ کنہیں کوں جواب جو نہ ملے، جھاتیاں پیندے نی، دیواراں ݙیہدے نی۔ اللہ فرمیندے، او اجازت نہ ملے تے جھاتیاں نہیں پاوݨیاں، کاݨیاں اکھاں نہیں مارݨیاں۔ متاں ایویں سوراخیں کے ݙیکھو کھڑے۔ نبی سئیں فرمائے، جیڑھا ایویں سوراخیں کے جھاتیاں پاوے نا بغیر اجازت دے، پتھر وٹا چا کے ٹھوک ݙتا کرو، جے اوندی اکھ وی مر ڳئی، تہاݙے اتے کوئی بدلہ نہیں۔ اکھ اوندی اگر ختم تھی ڳئی، تہاݙے تے کوئی بدلہ نہیں۔ بغیر اجازت دے جھانکیا کیوں ہے؟ سمجھ آئی ہے کہ نہیں؟ او میرے بھائیو، ایݙے ݙیکھو، ہتھ ٻدھداں، کجھ قرآن پاک دی وی من گھنو۔ قرآن آہدے نہ داخل تھیوو جے تئیں اجازت نہ گھنو۔ اجازت گھنو، سلام کرو، ول داخل تھیوو۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ناراض تاں نہیں وے تھئے؟ تھی پوسو، کیڑھی کھنڈو کر گھنسو۔ تھیوو ݙیکھاں، پتہ لڳ پوسی کیویں تھیندے ہو۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها، ذلكم خير لكم، ذلكم خير لكم لعلكم تذكرون۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، دنیا کائنات والیو، ایویں کرو، جیڑھے ویلے وی گھریں چ داخل تھیوݨ پوو، او تئیں نہ ڳئے کرو جے تئیں اجازت نہ گھدی کرو، پہلے اجازت گھدی کرو۔ لا تدخلوا بيوتا غير بيوتكم۔ ہیں واسطے اجازت ݙسݨا، اطلاع ݙیوݨا، سلام کرݨا، پراپر طریقے نال، آداب نال کہیں دے گھر ونڄݨ نال عزت وی محفوظ، زندگی وی محفوظ۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، او تئیں داخل نہ تھیوو جے تئیں پہلے اجازت نہ گھنو، دروازہ کھڑکایا کرو، اجازت گھدی کرو۔ اللہ دے پاک نبی اپݨی بیٹی دے گھر، سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ عنہا دے گھر ویندے ہن، اجازت گھندے ہن۔ صحابہ کرام ہک ݙوجھے دے گھر ویندے ہن، اجازت گھندے ہن۔ امام کائنات نبی کریم علیہ السلام اگر کہیں دے گھر ویندے ہن، اجازت گھندے ہن۔ ہک حدیث پاک اچ آندے، حضرت ابوبکر صدیق دے گھر کھاوݨ دی کشے کائنا آئی، حضرت عمر دے گھر کھاوݨ دی کشے کائنا آئی۔ انہاں ݙوہیں صحابیں اللہ دے نبی دے گھر ونڄݨ دا ارادہ کیتے نے، جو متاں اللہ دے نبی دے گھر کشے کھاوݨ دی ہووے۔ امام کائنات دے گھر وی کھاوݨ دی کشے کائنا آئی۔ اللہ دے نبی ابوبکر عمر دے گھر ویندے پئے ہن، ابوبکر عمر نبی دے گھر آندے پئے ہن۔ رستے اچ ملاقات ہوئی، آپ نے فرمایا، کیݙے آئے ہو؟ انہیں کہ اللہ دے نبی، تساں کیݙے پئے ویندے ہو؟ کڑکدے ݙوپہر ہن، گرمی دی شدت ہے۔ امام کائنات نے فرمائے، پہلے تساں ݙسو کیݙے آندے پئے ہو؟ انہیں جواب ݙتے، اللہ دے نبی، ساکوں بکھ نے گھروں کڈھے، أخرجني الجوع۔ صدیق اکبر آہدن، بکھ لڳی ودی ہئی، میں تاں تہاݙو۔ حضرت عمر آہدن، بکھ لڳی ودی ہئی، تاں تہاݙو۔ اللہ دے نبی، تساں کیݙے پئے ویندے ہاوے؟ آپ نے فرمایا، أخرجني الذي ما أخرجكما، میکوں وی اوہا شے کڈھ آئی ہے، جیڑھی شے تہاکوں کڈھ آئی ہے۔ جیویں تہاکوں بکھ لڳی ودی ہئی، ایویں میکوں وی بکھ لڳی ودی ہئی۔ اللہ دے پاک نبی فرمائے، چلو کوئی مسئلہ نہیں، آؤ میݙے نال، میݙا یار حضرت سعد ہے، جݙاں وی میکوں ملدے، جیڑھے ویلے وی ملاقات کرے، اکثر میکوں آہدے، اللہ دے نبی میݙے گھر کہیں ویلے آؤ، کھاݨا کھاؤ تے دعوت تناول فرماؤ۔ اڄ موقع بݨیا ہویا ہے، آؤ میݙے نال ڄلو۔ ڄل کے حضرت سعد دے گھر کھاݨا کھاندے ہیں۔ لڳے ڳئے۔ ایݙو صدیق اکبر دا ہتھ ہے، ایݙو حضرت عمر دا ہتھ ہے، ہتھ اچ ہتھ ہے، ایݙے ݙیکھو، ویندے پن۔ حضرت سعد اپݨے گھر دے ٻاہر ودے ہن، گھر پریں، ایویں پریں کولوں جو ݙٹھے نے نبی پاک آندے پئے ہن۔ تے دوڑین تے گھر والی کوں ونڄ آہدن، اڄ بڑی خوش نصیبی ہے ساݙی۔ او آکھے، بھلا او وی خیر تے؟ او آکھے، مہمان رحمت ہوندے، لیکن اڄ خود رحمت للعالمین مہمان بݨ کے آندے پئن۔ سمجھ آئی ہے نہیں؟ ساݙے مہمان بݨ، اچھا، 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 ہݨ ایویں کریندے ہیں، دروازہ بند کر ݙیندے ہیں۔ اللہ دے پاک نبی دی اے عادت ہے، آپ پہلے دروازہ کھڑکیندن، اجازت گھندن، سلام کریندن، ول داخل ہوندن۔ دروازہ اساں ولا کھڑیندے ہیں، اساں آپ دروازے دے نال ٻہہ ویندے ہیں۔ اللہ دے پاک نبی سلام کریسن، اساں جواب ݙیوݨا تے ہے، اگر جواب نہ ݙتا تے اساں گناہگار ہوسوں۔ جواب ݙیسوں پر ہولیں ہولیں ݙیسوں، نبی پاک تک آواز نہ ویسی، اوندا فائدہ اے تھیسی۔ اللہ دے نبی ݙوجھی واری سلام کریسن، اساں جواب ݙیوݨے، ہولیں ہولیں ݙیوݨے، اللہ دے نبی تک آواز نہ ویسی، اوندا فائدہ اے تھیسی۔ اللہ دے نبی تریجھی واری سلام کریسن، ترائے واری سلام کرݨ دی نبی پاک دی عادت ہے۔ جیڑھے ویلے ترائے واری سلام کریسن، اللہ ساݙے ویڑھے تے ترائے واری رحمت نازل کریسی۔ نیت چنڳی ہے، دروازہ بند ہے۔ ایݙے ݙیکھو، میݙے نبی پاک کنے ودھ کوئی پیر ہے؟ کیا خیال ہے؟ صحابہ کنے ودھ کوئی مرید ہے؟ اے ݙیکھ، ویندے پئے نیں مرید دے گھر، دروازہ بند ہے۔ پہلے دروازہ کھڑکائے میݙے نبی، صحیح بخاری دی حدیث۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، یا آل سعد، او سعد دے گھر والیو، تہاݙے اتے سلام ہووے، اللہ دی رحمت ہووے تے برکتاں ہوون۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، یا رسول اللہ۔ جواب ملے لیکن ہولے۔ میݙے نبی پاک سلام کیتے، جواب انہاں ݙتا ہے لیکن ہولے ݙتے نے۔ تھک ڳئے ہو میرے خیال، ڳالھ مکا ݙیوں ہیں۔ اڳلی ڳالھ، میݙے نبی کریم علیہ السلام نے دوبارہ سلام کیتے، پیر، پیراں دا پیر، پیرانِ پیر، جڳاں دا پیر، اپݨے مرید دے گھر آئے کھڑن تے کیا کھڑے کریندن؟ ٻولو، کیا کھڑے کریندن؟ دروازہ کھول کے ایویں ونڄے نہ پئے۔ نہیں، نہیں، نہیں۔ آپ نے ݙوجھی واری سلام کیتے، آپ نے فرمایا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، یا آل سعد۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا، لیکن جواب نہیں آیا۔ آپ نے فرمایا، ابو بکر، عمر، ول ٹرائی کرݨے ہیں، متاں ݙیکھو۔ آپ نے تریجھی واری سلام کیتے تے جواب آئے، پر نبی پاک تک، ٻولو، ٻولو، پردے دے پرلے پاسے آوازاں سݨݨ والا کون ہے؟ ٻولو۔ ڄاݨݨ والا کون ہے؟ غیب دیاں خبراں کون ڄاݨدا ہے؟ سارے جواب ݙیو۔ ارداساں سݨݨ والا کون ہے؟ غوث اعظم کون ہے؟ ایویں جواب ݙیندے ہو تو ول تو کوئی فائدہ نہیں۔ غریب نواز کون ہے؟ نہ، نہ، سارے میرے پچھلے بھرا وی۔ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ غوث اعظم کون ہے؟ غریب نواز کون ہے؟ داتا کون ہے؟ دستگیر کون ہے؟ پالن ہار کون ہے؟ تے صحت ݙیوݨ والا کون ہے؟ بیماری ݙیوݨ والا کون ہے؟ نندر ݙیوݨ والا کون ہے؟ اٹھاوݨ والا کون ہے؟ اٹھاوݨ والا کون ہے؟ تے اولاد ݙیوݨ والا کون ہے؟ پتر ݙیوݨ والا کون ہے؟ دھیریں ݙیوݨ والا کون ہے؟ پیسے ݙیوݨ والا کون ہے؟ ساری کائنات دا مالک کون ہے؟ اللہ کریم ہے۔ میرے نبی کریم نے ترائے واری سلام کیتے، جواب میرے نبی تک نہیں آیا۔ امام کائنات نے فرمائے، اے ابو بکر، عمر، قسمت کوں آکھو، لڳدا ایویں جیویں سعد وی اپݨے گھر کائنا ہووے۔ سعد گھر ہئی کائنا ہئی؟ ہیں؟ ہئی؟ تے نبی سئیں کیا فرمیندے پن؟ ٻولو۔ جیکر علم غیب دی دولت کول نبیاں ہووے ہا، غم یوسف وچ پیو یوسف دا 40 سال نہ رووے ہا۔ غیب دیاں خبراں کون ڄاݨدا ہے؟ اچا نہیں ٻولیندے۔ تقریباً ہݨ کھاݨا تیار تھی ڳیا ہوسی۔ غیب دیاں خبراں کون ڄاݨدا ہے؟ اچا جواب ݙیو، اللہ خوش تھی ونڄے۔ غیب دیاں خبراں کون ڄاݨدا ہے؟ ٻیا کوئی نہیں ڄاݨدا۔ جیڑھی خبر اللہ ݙس ݙیوے، او غیب نہیں رہندی۔ جیڑھی اللہ خبر ݙس ݙیوے، او، ٻولو، غیب نہیں رہندی۔ ویسے غیب دیاں باتاں میݙا اللہ ڄاݨدا ہے۔ میرے نبی پاک نے فرمایا، قسمت دی بات ہے۔ ابوبکر، عمر، لڳدا ایویں جیویں سعد وی اپݨے گھر کائنا ہووے۔ ذرا دل تے ہتھ رکھ، اللہ دے پاک نبی واپس پئے ویندے ہن، ناراض وی کائنی ہوئے، غصہ وی کائنی کیتا۔ جیڑھے ویلے ایویں چند قدم ٹرین، سعد دی گھر والی حضرت سعد کوں آہدی ہے، وے سعدا، جے تئیں رحمت دی نیت آوی، لڳدا ایویں جیویں رحمت رس کے پئی ویندی ہووے۔ سعد نے جلدی نال دروازہ کھولے، ہتھ کھڑا کر کے تے دھرک بھڄ کے آہدا ودا، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ یا رسول اللہ، اللہ دے نبی، میں سعد اتھاں ہاں۔ وعلیکم السلام، وعلیکم السلام، وعلیکم السلام۔ اللہ دے نبی، کیݙے ویندے پئے ہو؟ زہ نصیب، ست بسم اللہ، جی آیاں نوں، بخیر راغلے، خوش آمدید، اہلاً و سہلاً، مرحبا، welcome. اللہ دے نبی، کیݙے ویندے پئے ہو؟ میں اتھاں۔ امام کائنات نے فرمایا، سعد، اساں سلام ترائے واری کیتے، تیں جواب کیوں نہیں ݙتا؟ اللہ دے نبی، میں جواب ݙیندا رہ ڳیا، لیکن ہولیں ݙیندا رہ ڳیا، تہاݙے تک نہیں میں پہنچایا۔ آپ نے فرمایا، وجہ؟ آہدے، اللہ دے نبی، نیت ہئی، سلام رحمت دی دعا ہے، تے تہاݙی زبان نال بار بار سلام تھیندا رہسی، تے اللہ ساݙے ویڑھے تے رحمت کریندا رہسی۔ آکھݨ دا مقصد ہے، میرے نبی پاک نے جیڑھے ویلے ڳئے تاں کیا کیتے نے؟ ٻولو، کیا کیتے نے؟ تساں وی آکھیا، چار دیواری دا کیا مطلب ہے؟ جیڑھا آوے پہلے کیا کرے؟ کونڈا پہلے، ساݙے وݙ وݙیرے پہلے اپݨے گھر جو آندے ہن، کھنگورا مریندے ہن۔ سمجھ آئی ہے؟ میں اپݨے والد صاحب کوں تاں کائنی ݙٹھا، میں اپݨے چاچے جی کوں ݙٹھے نہیں۔ میکوں یاد ہے، اساں چھوٹے ہوندے ہاسے، جݙاں جیڑھے ویلے گھر آوے نا، پریں کے کھنگورے مار ڄلدے ہن۔ تے آہدے ہن، او فلانی نکے دی اماں، اڄاں ٻاہروں ودے ہوندے ہن، ول آندے ہن، تاکہ گھر والے اپݨے ٻال ٻچے وی اپݨے آپ کوں سنبھال ٻہن۔ اوں ویلے دھیریں وی اپݨے پیو کنے، اپݨے بھراویں کنے بڑے حیا نال چادراں اوڑھ کے اپݨے وال سیٹ کر کے رہندیاں ہن، تاکہ ابے جی دی نظر نہ پووے ساݙے زلفیں اور ساݙے والیں تے۔ اور قرآن مجید دے ہک ٻئے مقام تے اللہ نے فرمائے، او لوگو، اے تے پرائے گھر اچ پیہݨ دے اصول ہن، جݙاں تساں اپݨے گھر اچ داخل تھئے کرو، ول ای سلام کیتا کرو۔ فَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ۔ اپݨے گھر اچ چلے وڑو، کیا کیتا کرو؟ کیا کیتا کرو؟ ایں ہک ڳالھ تے عمل چا کرو بس۔ جݙاں وی اپݨے گھر داخل تھیوو، پہلے کیا کیتا کرو؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عادت بݨاؤ۔ تہاݙے گھر اچ کوئی افراد کائنی، خالی گھر ہے، ول ای شریعت آہدی ہے سلام کرو، جواب فرشتے ݙیسن۔ کون جواب ݙیسن؟ ٻولو بھائی۔ اے پہلا اصول ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، خیر چاہیدی ہے۔ کیا چاہیدی ہے؟ ٻولو بھائی۔ اڄ دے بعد انشاءاللہ عمل کرݨا ہے۔ اے معاشرے دے اصول ہن۔ اگر اساں اے بنیادی چیزیں تے توجہ نہ ݙتی، ساݙا وسیب کݙہیں ٹھیک نہیں تھی سڳدا۔ یاد رکھائے، وسیب اوں ویلے ٹھیک تھیسی جیڑھے ویلے اساں دین تے عمل کریسوں۔ بنیادی چیزیں۔ لوڑ ہے، رولا ہے، جیڑھی ڳالھ کرو ولا سمجھ نہیں آندی، الٹا اوکوں ری ایکشن کریندے ہو۔ غیرت اے ہے۔ او بھائی، پہلے اجازت گھن، پہلے ٻاہر کھڑ، متھے تے ہتھ رکھو اوندے۔ سوتر ملیر مسات اپݨی جگہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ٻیٹھے ہن اپݨے بیویاں دے کٹھے، تے او عبداللہ بن ام مکتوم نبینے ہن، انہیں اجازت گھدی ہے، سلام کیتے نے۔ نبی سئیں فرمایا، جلدی کرو، جلدی پردہ کرو، عبداللہ آ ڳئے۔ اللہ دے رسول، اساں کیوں پردہ کروں؟ او تے نبینا ہے، او کیڑھا ݙیکھ سڳدے؟ او تے نبینا ہے۔ آپ نے فرمایا، او نبینا ہے، تساں نبینیاں تے کائنی وے۔ جیویں انہیں کوں حکم ہے عورتاں نہ ݙیکھن، ایویں عورتیں کوں وی حکم ہے او مرد نہ ݙیکھن۔ تساں تے کرو۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا، خیر دا کم چاہندے ہو، تساں ایویں کرو، ہک ݙوجھے دے گھر جیڑھے ویلے داخل تھیوݨ لڳو، پہلے سلام کیتا کرو۔ جیڑھے ویلے سلام کریسو، اجازت گھنسو، پراپر طریقے نال ویسو۔ اللہ فرمیندے، ذلکم خیر لکم، ایندے وچ خیر ہے، ایں کم وچ خیر ہے، ایں کم وچ خیر ہے، ایں کم وچ خیر ہے۔ لعلکم تذکرون۔ اللہ پاک فرمیندے، نصیحت طلب کرو، نصیحت حاصل کرو۔ ہو سڳدے تہاݙے عقل وچ ڳالھ آ ونڄے، ہو سڳدے تہاݙے مزاج وچ ڳالھ آ ونڄے، ہو سڳدے تہاݙے مسئلے۔ اللہ پاک نے سورۃ النور وچ اے آیت کریمہ نازل فرمائی ہے، جیڑھی جگہ تے اللہ نے زنا دی حد تے زنا دی سزا، جیڑھی جگہ تے اللہ نے بہتان دی حد تے بہتان دی سزا اللہ نے ذکر کیتی ہے، اتھاں اللہ پاک نے فرمایا، بہتان کے بچݨا چاہندے ہو، زنا کے بچݨا چاہندے ہو، اے اصول پیا ݙسیندا میں، اگر ایں اصول تے عمل چا کرو، اللہ تہاکوں بہتان کے وی بچا چھوڑیسی، اللہ تہاکوں بدکاری کے وی بچا چھوڑیسی۔ اے ہکا ڳالھ ہے معاشرے دی اصلاح دی۔ جݙاں ہی گھر وڑݨے، پہلے کیا کرݨے؟ ٻولو۔ اجازت گھنݨی ہے، سلام کرݨے۔ سورۃ النور دی ہک آیت کریمہ، ہک ٻی آیت کریمہ سورۃ النور دی، جو اپݨے گھریں چ داخل تھیوو، کیا کیتا کرو؟ ٻولو بھئی، کیا کیتا کرو؟ سلام کیتا کرو۔ حضرت انس رضی اللہ عنہ فرمیندن، جݙاں نبی پاک دا نکاح حضرت زینب نال تھیا ہا، میݙے نبی پاک دے ساریاں بیویاں وچوں ہک نکاح ایسا ہے جیڑھا دنیا تے نہیں پڑھایا ڳیا، آسماناں تے پڑھایا ڳئے، اور نکاح رب نے آپ پڑھائے۔ اوں بیوی دا ناں ہے سیدہ زینب رضی اللہ عنہا۔ زوجناکہا۔ جݙاں نکاح اللہ نے کیتے تے نبی پاک ولیمہ کیتے۔ کیا کیتے؟ کیا کیتے میاں؟ ولیمہ نبی پاک نے زینب نال نکاح دے بعد کیتا۔ آپ نے فرمایا، صحابہ، ولیمہ ہے، میݙے کولوں جیڑھی استطاعت ہے او میں وی کرینداں، تہاݙے گھریں چ جیڑھی شے او وی چاتی آوے، کٹھے ٻہہ کے کھا گھنسوں، میݙا ولیمہ تھی پوسی۔ ہݨ تے جیڑھی ڳالھ کردا، حضرت انس آہدن، ولیمے توں بعد نبی پاک اپݨی ہر بیوی دے گھر ڳئن۔ کیا ڳئن؟ اپݨی ہر بیوی دے۔ صحیح بخاری ہے، جامع ترمذی ہے۔ ہر بیوی دے گھر ڳئن۔ آپ جوں ہی گھر ویندے ہن، انس آہدن، میں گواہی ݙینداں، آپ خیمے کے پہلے ٻاہر کھڑ کے اپݨی بیوی کوں سلام کریندے ہن۔ کیا کریندے ہن؟ سلام کریندے ہن۔ سلام علیکم یا اہل بیت، یا اہل البیت، اے گھر والیو، تہاݙے اتے سلام ہووے۔ یعنی نبی سئیں اپݨے گھر، اپݨی بیوی دے گھر ہی ویندے ہن تے کیا کریندے ہن؟ ٻولو بھئی۔ اڄ ایہا بات کافی ہے، ایندے اتے انشاءاللہ عمل کرݨے۔ کہیں دے گھر، اپݨے گھر بغیر اجازت دے داخل، ٻولو بھئی، نہ تھیوݨے، نہ تھیوݨ ݙیوݨے۔ معاشرہ ٹھیک تھی ویسی، وسیب ٹھیک تھی ویسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔